ساݙا بھتریجا ہے۔ ایں کولوں جیڑھا نا ایں حوالے نال جیڑھا نا اپݨے علاقے دے وسیب دے حوالے نال ماشاءاللہ۔ جی۔ اے بڑا اچھا پروگرام کریندے پئے ہن۔ اپݨے پر آپ تعارف کرویسو۔ جی، جی۔ اپݨے پروگرام دا وی تعارف کرویسو، اپݨا وی کریسو مزید علاقے دا وسیب دا۔ میرا ناں سئیں محمد عرفان ہے، ساݙا مسرانی قوم نال تعلق ہے۔ اساں اپݨا ہک یوٹیوب چینل کھولی پئے ہیں، میں تے محبوب کھوسہ، سوچ اپݨی اپݨی دے ناں تے۔ اساں علاقے دے جیڑھے مسائل ہن، او اجاگر کریندے ہیں۔ اساں ایں وجہ ڳئے ہیں کہ جیڑھے جیڑھے اتھاں صحافی حضرات ہن یا جیڑھے جیڑھے مثال طور تے پولیٹیکل حضرات ہن، او ہک ہک بندے دی سائیڈ گھندن۔ صحافی تے بالکل وی کوئی خاص قسم دی کوئی خبر اچھی چیز نہیں لیندے۔ ہر جگہ تے اچھے وی ہوندن پئے، ہر جگہ تے اچھے وی ہوندن پئے، برے وی ہوندن پئے۔ ٻی تے کائنا مثال پہلے بھائی جان سارے اکٹھے ٻیٹھن پئے۔ سجاد خان لشاری صاحب۔ تے اکثر اے کافی دفعہ ملدے ہن، بڑی زبردست قسم دے سرداراں دے خلاف ہک تحریر لکھیندے ہن، ڳالھیں گپاں کریندے ہن۔ اساں کافی سارے، ساݙے واسطے ہک آئیڈیا لیندے ہن، کافی سارا چیزاں انہاں کوں اساں فالو کریندے ہاسے۔ ولا ہک ایہو جیہا ہک موقع ہے کہ سجاد خان خود وی سرداراں دے نال کھڑا رہ ڳئے۔ نہ تاں اے آزادی ہے، آزادی ہے، اچھا، بالکل۔ تو اوندے وچ ایں وجہ کہ ساکوں صحافیاں تے اعتبار کائنا، جیڑھی وجہ کہ اساں یوٹیوب ہک چینل کھولے، لیکن ساݙے کوئی خاص اتھینٹک کارڈ کائنی، ساݙے کوئی خاص ادارہ کائنی، جیڑھی وجہ کہ ساݙی خبر دی ہک ویلیو ہک ہووے، جیویں خبریں نوائے وقت انہاں دی خاص قسم دی ویلیو ہے۔ لیکن کجھ دوست ہن جیڑھے مثال طور ساݙے اپݨے وسیبی ہن، ساکوں کافی سارا سپورٹ کریندے ہن، ایں چیز دا ایہو کریندے ہن، بھئی ٹھیک ہے، تساں اچھا کم کریندے پئے ہو، ساݙی ہک حوصلہ افزائی ایں قسم دی تھیندی ہے۔ باقی جیڑھی ڳالھ ہے، سب توں پہلے اساں آپ قانون دی خلاف ورزی کیتی ٻیٹھے ہیں، دفعہ 144 ہے، سارے اساں کٹھے ٻیٹھے ہیں تاں اوں اساں ہر بندے کوں آگاہی ݙیندے ہیں، بالکل کرو نا، احتیاط کرو، لیکن جیڑھے ٹکر the time ہوندے اساں سارے کٹھے تھی ویندے ہیں۔ نمبر 2 ٻی اے ڳالھ ہے کہ اتھاں کافی سارے دوست ہن، 10، 15 ہن، ہر بندے دا اپݨے اپݨے گروپ نال تعلق ہے، اپݨی اپݨی پارٹی نال تعلق ہے۔ اتھاں ہک اے چیز، ہک سارے کنے ہک اے چیز پاتی ویندی ہے کہ ہر بندہ چاہندے کہ ٻئے جیڑھے گروپ دا، مثال طور تے کھوسے گروپ دا یا لغاری گروپ دا بندہ ہے، او بندہ بالکل بیکار ہے۔ چنڳے ہیں تاں اساں لنڈ گروپ دے ہیں۔ لنڈ گروپ وی اے چیز رکھیندے، اتھاں ہک قسم دی ہک شدت پاتی ویندی ہے۔ ہر بندہ، سارے بندے جتنا وی ہن، کہیں نہ کہیں طریقے نال سردار دے چنگل دے وچ۔ لیکن صورت حال ہے کہ او آہدے میݙا سردار ٹھیک ہے، او میݙا سردار غلط ہے۔ اصل میں ہک ساؤتھ ایشین سٹڈی پڑھی ہوئی ہے کہ اتھاں ساؤتھ ایشین سٹڈی دے وچ جیڑھے سارے فلاسفر ہن یا جیڑھے سارے پروفیسر ہن، او اے چیز آہدن کہ پاکستان، انڈیا، بنگلہ دیش، انہاں دا جیڑھا کلچر ہے، ہک سیم کلچر ہے۔ اے کم از کم 100 کنے 200 سال تک اے کلچر چینج نہیں تھی سڳدا۔ کلچر کوں چینج کون کریندے؟ اساں عوام کریندے ہیں، اساں باشعور طبقہ کریندے ہیں، اساں پڑھا لکھا طبقہ کریندے ہیں۔ لیکن اساں خود وی چیز دے اتے عمل نہیں سے کریندے۔ سارے انہاں تعلق نال ٻیٹھے ہیں۔ اگر ٹھیک ہے، اتھائیں اینی ون کوئی، جیویں بھائی جان سلیمان بھی آہدا پیا، جاوید خان ہک ورکر بندہ ہے، اساں بھی خود بھی جاوید خان کوں ووٹ ݙتے کہ پہلے نمبر تے دفعہ 144 سب توں پہلے جیڑھا مقامی نمائندہ اوں کوں فالو کرن، او خود وی کائنی فالو کریندے پئے۔ باقی اے ڳالھ ہے کہ او امجد خان ایم این اے بݨیا کہ او وی نہیں نظریا، ہݨ اڄاں ساکوں نظریا، قادر خان تے امجد خان ویندے پئے ہن سامݨے جا۔ ہاں۔ فاتح خوانی تے۔ باقی ساݙا صحافی جیڑھی برادری ہے، اوندے کنے چھوٹی جیہی ریکویسٹ ہے، تہاکوں عوام فالو کریندی ہے، تہاݙی ہک سٹیٹمنٹ اتھاں عوام واسطے ہک معنی رکھیندی ہے، تساں ہک پازیٹیو سٹیٹمنٹ ݙیو۔ باقی اساں زیادہ اتنا سارا تجربہ کہ نہ ساݙی اتنا عمر ہے، نہ اساں کیا آکھ سڳدے ہیں۔ باقی دعا ہی کر سڳدے ہیں، اللہ تعالیٰ ایں جیڑھی وبا ہے کرونا، ایندے کنے اللہ تعالیٰ ساکوں سارے کوں محفوظ رکھے۔ کیا پتہ کہ انٹرنیشنل گیم ہے، کیڑھے کیڑھے ملک دی چال ہے، کہیں ملک کوں کتنا نقصان پوندے، اللہ بہتر ہی ڄاݨدے۔ باقی علاقے دی خاطر دعا کریندے، اپݨے ملک دی خاطر دعا کریندے، امت مسلمہ وی ہن، اے انسانیت، پوری انسانیت وچ جیڑھے جیڑھے لوگ وی ایں چیز دی لپیٹ دے وچ ہن، اساں ساریں دی خاطر دعا کریندے۔ جیویں آہدن ہک زبردست قسم دا ہک قول استعمال تے فارمولہ ہے، ایندا انگلش آہدن، "Humanity is the greatest than any religion." انسانیت دا جیڑھا مذہب ہے، سارے مذہب کنے وݙا مذہب ہے۔ اساں پوری انسانیت دی حفاظت دی دعا کریندے ہیں۔ اچھا، تساں ایں فیلڈ ودے رہندے وے، تساں نوجوان ماشاءاللہ تہاݙیاں ڳالھیں ٻہوں اچھیاں پیاریاں کریندے پئے وے۔ ہاں، جیڑھا ساݙا ہک اپݨا ذاتی پوائنٹ آف ویو ہے، اساں آپ لوگ انہیں کوں تکڑا کریندے ہیں، اساں آپ لوگ ایہو کریندے ہیں، باقی انہیں دی کوئی ویلیو کائنی۔ سب توں پہلی ڳالھ سری ساکوں ایہو چیز ݙسدی ہے کہ جیڑھا اے ساݙا بزرگ طبقہ ہے، جیڑھا پٹکے والی حضرات ہے، جیڑھے ٻیٹھے ہن، اے تاں قطعاً ہی چینج نہیں تھی سڳدا۔ باقی جیڑھی اساں نسل ہے، اساں تتر بتر نسل ہے، 50-50% ہے۔ کہیں ویلے اساں بہادری ݙکھیندے ہیں، کہیں ویلے اساں بزدلی ݙکھیندے ہیں، کہیں ویلے اساں درستی ویندے ہیں۔ باقی اساں وی درمیان ٹھیک کیویں تھیسوں؟ میں ݙسنا پیا، جیڑھا ساݙے کنے تلو والا طبقہ ہے، او طبقہ ایڈوانس طبقہ ہے، ٹیکنالوجی زمانہ ہے، شاید او سرداریں دی ڳالھ، او کہیں فیوڈلزم، جاگیردار دی ڳالھ کوں ذرا گھٹ منیندے۔ پڑھا لکھا طبقہ ہووے، لیکن اے طبقہ وی سپورٹ کرے، لیکن پڑھا لکھا طبقہ ہوسی، اوندے نال کجھ نہ کجھ مسائل حل تھیندے، لیکن نہیں لڳدے، پاکستان نہیں تھی سڳدا، کم از کم 100 سال دیر ہے۔ اے جیڑھی نسل ٻیٹھی ہے، وݙی ٻڈھی، اے مرسی، اوندے بعد ساݙا وارا ہوسی، اساں ادھا سپورٹ کریسوں، ادھی مخالفت کریسوں، اساں مرسوں، اوندے بعد جیڑھی ٻی نسل ہوسی۔ تہاݙا آکھݨ دا مقصد ہے ساݙے بزرگ کم عقل ہن؟ نہ، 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 اے نہ ݙیکھو نا، تساں کوئی اے رنگ نہ ݙیکھو۔ نہ، نہ، ݙیکھو، میݙا سوال حق بݨدے، تساں اے آہدے پئے وے۔ ہاں، تساں ݙیکھو نا، ساݙا جیڑھا بزرگ طبقہ ہے، آکھݨ دا مطلب ہے، فیوڈل سوسائٹی کوں سپورٹ کریندے، بالکل ہی سپورٹ کریندے۔ اتھاں وی کافی انہیں کوں تبدیل کیویں کریسو تساں نوجوان؟ اتھاں کم از کم کوئی چار پنج پارٹیاں دے بندے ٻیٹھے ہن۔ اڄ جیڑھی گفتگو تھیندی پئی، اپݨے اپݨے سردار کوں سارے آکھسن، سئیں سردار صاحب فلانی جگہ تے ٻیٹھے تے فلانی گفتگو تھئی ہے۔ تہاݙے بارے ہک اچھے ویو ہن یا تہاݙے بارے غلط ویو ہن۔ ہر بندہ جیڑھے ہک ہک طبقے کوں سپورٹ کریندا نا، ہک قوم بݨ کے ہک علاقے دی خاطر، ہک معاشرے دی خاطر تے سپورٹ نہیں سے کریندے۔ ہݨ میری ڳالھ سݨو، اچھا، میں ٻی ڳالھ میں کریندا، اے ڈی صاحب دے وچوں ہک مسئلہ ہے جیڑھا بھل بھویندا پیا۔ اگر چھوٹی جئی کہیں خبر جو لائی ہے، تہاکوں پتہ ہے سارے خلاف تھئے۔ جی، بالکل۔ ایویں نہ تاں باقی اساں کیا آکھ سڳدے ہیں؟ تساں اے ڳالھ کر ڳئے ہو کہ اے انٹرنیشنل سازش ہے کرونا۔ کیڑھا ملک زیادہ ٹارگٹ، تساں ایکوں انٹرنیشنل سازش سمجھی ٻیٹھے ہو یا ایکوں وبا سمجھی ٻیٹھے ہو؟ نہ، نہ۔ اے تھوڑا جیہا اپݨا تساں نہیں، چچو، اے بڑی، توں پڑھیا لکھیا ٻال، اے بڑی آدھے، میرا آکھݨ دا اے مطلب ہے، میرا آکھݨ دا مطلب ہے کہ اللہ بہتر ڄاݨدے کہ انٹرنیشنل سازش ہے یا کیا ہے۔ میرا اے مطلب ہے۔ نہیں، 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 اے اچھی ڳالھ ہے، ساݙے ذہن وچ سݨ باقی جیڑھی ڳالھ ہے نا، مجاہد، میری ڳالھ۔ سجاد خان لشاری صاحب۔ ڳالھ ہے نا، صحافت والی۔ نہیں، نہیں، او تساں سارے، نہیں، نہیں، او میں ݙسیندا ولا، جاری رہسی۔ جیڑھی صحافت والی ڳالھ ہے، تساں سارے ڈی جی خان پریس کلب تشریف گھن آؤ، ٻہوں وݙا فورم ہے، ملک بشیر صاحب سارے نال ہوون، اساں سارے واسطے کوئی ڈی پی سی پی فیوڈل سسٹم کوئی ٹکے دی اہمیت نہیں رکھدا۔ باقی جیڑھا علاقائی ڳالھ ہے، 288، پی پی 288 اور این اے 190 دے وچ میری ذاتی حیثیت دے وچ میں سردار ذوالفقار دی نسبت امجد خان کوں اچھا پاتے۔ اوندی نسبت، کیونکہ ݙو امیدوار ہن نا، امیدوار وچوں میݙا اپݨا نظریہ ہے نا، میݙا اپݨی سوچ ہے۔ سردار ذوالفقار دی نسبت میں امجد خان کوں اچھا پاتے، سیف الدین دی نسبت میں جیڑھا ہے نا محسن خان کوں اچھا پاتے، کہیں کوں ووٹ تے ݙیوݨے۔ باقی جیڑھے جیڑھے دا ووٹ ختم تھئے، اوں جیڑھے دا کوئی ثابت کرے کہ میں بہادرڳڑھ ڳیا ہاں، سردار محسن خان نے ہک بندہ ثابت کر ݙیوے کہ ووٹیں دے بعد اڄ کتنے سال تھی ڳئے؟ سجاد خان، میں تیرے کولوں سوال کریندا، ایں کولوں توں ووٹ ضائع کر ݙے، اگر توں سمجھدیں او اچھے نہیں، لوکیں دے حقوق دا تحفظ نہیں کر سڳدے، تساں دے پچھے، تساں اوندے برابر دے شریک ہیوے۔ ہر جرم ثابت کیا، سیف الدین کنے توں وݙا جرم او، ایں کنے محسن کنے وݙا جرم آ، سیف الدین کوں ووٹ ݙے۔ ووٹ کوں ضائع کر ݙیو اگر توں سمجھدے، اگر تساں اچھا، باقی صحافتی فورم تہاݙے کول موجود ہے۔ ساݙے کول آؤ، ڈی جی خان دا پریس کلب تہاݙے واسطے حاضر ہے۔ عرفان بھائی، تہاݙے واسطے ساݙے نوجوان جتنا بھی ہے، سارے کوں پیغام ہے۔ باقی تساں مقامی سطح تے صحافت ݙیندے پیو، اے صحافت نہیں۔ جیڑھی تساں مقامی سطح تے ݙیندے پیو، چھوٹے لیول دی، اے صحافت نہیں۔ ساݙے 129 ممبر ہن، ملک بشیر صاحب سارے کٹھے ہوندن۔ اساں اپݨے صحافی دی، اپݨے ممبر دی پروٹیکشن کریندے، اوندے واسطے جوان جان وی قربان ہے۔ باقی جیڑھی لوکل لیول دی تھیندی کھڑی ہے، چھوٹے موٹے بھل بھواؤ والی، اے مقامی لیول دی ڳالھ ہے۔ تساں اینکوں صحافت نہ سمجھو۔ صحافت واسطے اگر آوݨے، ملک صاحب دے کٹھے ساݙے کول پریس کلب آؤ، اساں تعمیر کر گھدے۔ کل اساں کرسیاں ساݙی چاہنا، اساں دوستاں کوں ویلکم آہدے پیوں۔ ٹھیک ہے، تہاݙے اساں پروٹیکشن وی کریسوں، تہاکوں ممبرشپ وی ݙیسوں، پڑھے لکھے لوگ۔ تساں وزٹ کرو، ساݙے کول آؤ، صحافت ݙیکھو۔ تساں وی تھو بھل بھواؤ کوں آکھو ٻیٹھے صحافت ہے، اللہ دا واسطہ ہی۔ جی، ایندے حوالے نال تساں اپݨے کیا رائے ݙیسو؟ جواب میݙا جیڑھا، ݙیکھو، پہلی ڳالھ تے سجاد بھائی دا کافی سارا تجربہ ہے، کافی ساری عمر ہے، نہ ساݙی اتنا عمر ہے، نہ ساݙی اتنا ایجوکیشن ہے تے نہ ساݙا تجربہ ہے۔ لیکن اے ڳالھ ہے کہ اڄ نا پریس کلب بݨیا ہویا، ٹھیک ہے، ایک ادارہ ہے، بالکل اساں ضروری ایں چیز کوں وزٹ کریسوں۔ پہلی ڳالھ تے کہ کرپشن کیوں نہیں پئی رکدی؟ کرپشن کوں ہائی لائٹ کرݨ والے، کرپشن کوں روکݨ والے، کرپشن دی ایہو کرݨ والے، اے صحافی معرکہ ہے۔ صحافی معرکہ سرداریں دے کٹھے ہوندے ہن۔ ہݨ اے تباہ تھی ڳئے۔ ہݨ صحافی دی، صحافی دا کم اے۔ ہݨ ہک میں کھڑ یار، کل والا ہک واقعہ ہے، تہاݙے سامݨے گزریے، صحافی بہادری دا مظاہرہ کیتے سی، او ننگا کیتے سی ادارے کوں۔ ہک پولیس والا جیڑھا نا اپݨا پرائیویٹ ٹارچر سیل بݨائی پیا، اونکوں ہائی لائٹ کیتے سی، اتنا ہائی لائٹ کیتے سی، میرے خیال اچ ساݙی ملک دی عدلیہ تک وی، سمجھو پورے ایواناں تک وی آواز پہنچی ہے۔ اڳوں کم تاں انصاف تاں انہیں دا ہے۔ ساݙا صحافیاں دا جیڑھا کم ہے، او اعلیٰ حکام تک پہنچاوݨ۔ اساں کوں ڈھکݨ چھوڑݨ دے اختیارات تے کائنی۔ ایں حوالے نال تساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ادھے دی ڳالھ ٹھیک ہے۔ صحافی دا کم صرف نشان ٹھیک ہے، ٹھیک ہے۔ عمل درآمد نال ساݙا کوئی تعلق نہیں ہوندا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، میں ݙیکھو، پاکستان، ٹھیک ہے، ٹھیک ہے۔ دنیا دے وچ ہزاراں صحافی ہوسن، لکھاں صحافی ہوسن، بالکل اچھی رپورٹنگ کریندے ہوسن، نشاندہی کریندے ہوسن، احتساب کرݨ، اوندی چھان بین کرݨ بالکل وی ادارے دا کم ہے، ٹھیک ہے۔ لیکن ساݙا موقف ہے، ساݙی ڳالھ ہے، ساݙی اڄ the topic گفتگو ہے کہ علاقے دے وچ جیڑھی صحافت نہیں پئی، مثال طور تے مین ڈی جی خان۔ بالکل۔ اوندے وچ اے چیز ہے کہ بالکل اچھی چیز، ݙیکھو نا، صحافی دا کم خبر لاوݨ، اگر او خبر لئے تو اوندا ہک حق ہے۔ وکیل دا کم کیا ہے؟ کیس لڑݨ۔ استاد دا کم کیا ہے؟ ٻالیں کوں پڑھاوݨ۔ پولیس دا کم کیا ہے؟ انصاف ݙیوݨ۔ ٹھیک ہے، اوندا ہک ادارہ نا۔ ݙیکھو نا، اوندا، نہیں، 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 ݙیکھو، اوندا ہک ادارہ، اوں بالکل خبر لئی۔ ٻی ڳالھ ہے، اتھاں صحافی تے نال پولیس والا، ٹھیک ہے، پولیس والے کوں صحافی ضرورت ہے، صحافی کوں پولیس والی ضرورت ہے۔ نال تریجھا طبقہ ہے چٹی دلال، چوتھا طبقہ ہے سیاستدان۔ چار اے طبقے ہن۔ اتھاں اے چارے طبقے آپس وچ ملے ہوئے۔ سیاستدان کوں صحافی دی وی ضرورت ہے، ظاہری ڳالھ ہے۔ چٹی دلال دی وی تھوڑی بہت ضرورت ہے، ٹھیکیدار دی ضرورت ہے، اگر او اپݨی مرضی دے ٹھیکے ݙیوݨے ہن، باقی پولیس والے وی ساری ضرورت ہے اتھاں رہݨ دی خاطر۔ باقی اے چیز ہے، جیڑھا صحافت تھوڑی بدنام تھیندی پئی ہے۔ فرید والا معاملہ ہا، ایں والا جاوید صدیقی والا معاملہ ہا، اینی ون کہیں قسم معاملہ ہے۔ تساں اگر ہک صحافی دی بے عزتی تھیندی پئی تاں سارے کٹھے تھی ویندے ہو۔ جیلے صحافی عوام دا چم چھلی پئے رہندے، اوں ویلے تساں کیوں نہ کٹھے تھیندے؟ اوں ویلے تساں کیوں نہ کریندے؟ چھوٹی موٹی ڳالھ وی تاں کریندے ہو۔ وݙا کوئی مثال طور سوری لنڈ پروجیکٹ آ، اوندے وچ وی ایہو صحافی آہدن کرپشن تھیندی رہ ڳئی ہے۔ عاصم بلوچ دا مسئلہ، عاصم بلوچ اے جیڑھا کوئی آسمان توں لہہ کے نہ آیا جوان آ، عاصم بلوچ کوں ایہو صحافی معلومات ݙیندا رہ ڳیا، اساں فلانی جاہ تے ٻیٹھے ہیں، ساݙی فلانی جاہ تے میٹنگ ہے، جاوید صدیقی اے کم کیتے، جاوید صدیقی فلانا کم کیتے۔ ہک ٻئے کوں چیریاں مریندن، ہک ٻئے کوں ایہو ہی کریندن۔ آخر یار تہاݙا اے جیڑھا کمزور طبقہ ہے تے لوگ تہاݙے اتے سوال اٹھیندن۔ ٹھیک ہے، باقی اتنا زیادہ میں نہیں کردا، ولا صحافیاں دی کہ عادت ہے، اگر کہیں قسم انہاں دے خلاف کوئی ڳالھ آوے، سارے ولا کٹھے تھی ویندن۔ میݙے کنے کارڈ کائنی، میݙے کنے کوئی ادارہ کائنی، میں ایندے بارے اتنا زیادہ موقف نہیں میں آکھدا۔ لیکن پبلک ہے تہاݙی رہبو بالکل خراب ہے۔ پبلک ہے رہبو خراب ہے۔ تساں جو جیڑھا تہاݙے وچ غلط لوگ ہن، کالی بھیڑیاں جیڑھے تہاݙے صحافت ہک ڈپارٹمنٹ کوں خراب کریندن، انہاں نال تساں احتساب کرو، انہاں کوں کڈھو۔ تساں پریس کلب دی وجہ کے بݨائے، اے صحیح نشاندہی ہووے۔ تساں صحافت وچ آ، ویلکم آہدے تو۔ میں جواب کیتے عرفان کنے کہ او وائرس دا ہے کہ ہک وبا ہے یا دنیاوی سازش ہے۔ ہک تاں ایکوں نکلن کہ سازش ہے، اساں تاں سمجھی ودے ہیں جیڑھے کم پڑھے لوک ہیں، ہک وبا ہے، ایں کنے بچݨا چاہیدے، سازش دی قسم دی نہیں سے سمجھدے۔ ٹھیک۔ اے تاں ساݙے سازش کے اندر اچھے برے ہر شے۔ بھائی جان دا ناں کیا ہے؟ مجاہد خان لشاری۔ مجاہد خان لشاری صاحب، سجاد خان۔ ریاض خان لشاری۔ انکل ریاض صاحب دا سوال ہے کہ تساں ساکوں اے سمجھیسو کہ انٹرنیشنل سازش ہے کائنا۔ نمبر پہلی ڳالھ ہے تے میں اے ڳالھ کائنی کیتی کہ انٹرنیشنل سازش ہے۔ میں اے کہ ہو سڳدے پتہ انٹرنیشنل سازش ہے، پتہ ویسے ہک بیماری ہے، کیا پتہ ہے؟ مطلب ہے کوئی پتہ کائنی ہے کہ انی پتی کھڑی، انی مچی کھڑی ہے، کوئی پتہ کائنی کیا مسئلہ ہے کہ اساں ایں چیز دی دعا کرنے کہ اللہ تعالیٰ انسانیت کوں، لوگوں کوں، مسلمانوں کوں محفوظ رکھے۔ میرا اے جواب ہے۔ باقی میرا اتنا کائنی، اتنا مطالعہ کہ انٹرنیشنل ہک تساں صحافیاں دے متعلق جیڑھی ڳالھ کیتی، صحافی او ہن جیڑھے کرپٹ لوکاں کوں ننگا کریندن۔ کرپٹ لوکیں دے خلاف آواز اٹھیندن۔ ہر ادارے وچ اچھا برا ہے۔ تساں ہک اپݨے دل دی جیڑھی بھڑاس کڈھی ہے نا، تساں صحافیاں دے اتے بھڑاس بھری ہوئے۔ ٹھیک ہے، لازمی ہر کیڑھے ادارے دا تاں ناں گھن، کیڑھے ادارے وچ کرپٹ لوک کائنی، اچھے برے کائنی، ہر ادارے وچ اچھے برے ہن۔ لیکن صحافی جیڑھا ہے نا، ہاں، تساں ݙیکھو نا، صحافی او وی ہن جیڑھے اپݨی صحافت ایز اے خدمت خلق کریندن، خدمت انسانیت کریندن، انسانیت دی خدمت واسطے کریندن۔ تساں سارے صحافیاں دے اتے تساں میرے خیال وچ ایں حوالے نال تساں کیا آکھسو؟ مجاہد بھائی، جی، جی۔ میرا اے سوال ہے، پہلے تو میں تو سارے دوستاں کوں کہ میرا نہ اتنا علم ہے، نہ میرا نالج ہے۔ میری ایک اندروں دی جیڑھی چیز ہے، میں تساں ایک موقف کیتے، میں کھول کے ہاں، نہ، نہ، زبردست، کھول کے بھائی۔ سجاد بھیا کہ کھول کے رائٹ ہے، بالکل رائٹ ہے، رائٹ، رائٹ۔ اچھا، میں ماشاءاللہ۔ بھائی جان، ملک صاحب، بھائی جان، تساں اپݨے علاقے دے حوالے نال، ماشاءاللہ، اپݨا تعارف ہی کرویسو اپݨے علاقے دے حوالے نال۔ ݙو ہی ہیں۔